قرآن ثم رآ ان احد اوتیا افضل کما اوتیا. اللہ فرمائی چاچے قرآن یاد ہے علم میں اوکڑا ہے او دبیا چے اوکڑ دبیا او گنا لچ یارا دا فلان کا علم آشتا دا دغ مرتبہ آشتا دا دخو نو کریدا دخو ستارا گریڈ نو کریدا اما خو علم اوکڑا ہے قرآن میں زدکڑا ہے زخو تر دکم زور ہیں. رسول اللہ فرمائی دغ بے قدری اوکڑا لہ اللہ چی یوری رب کائنات تاثر دیتا علم توفیق اور نصیب زکر چی علم دیر لو شان دیر لو مقام مرتبہ دا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دا یادا و ساتو یو چوک پا ناظرے بانگ قرآن پا خپل بچی ہوئی صرف پا ناظرے نو دا ناظرے سرا قرآن اروی دل چی ویل چی دی پا دا ناظرے سرا ویلو سرا دے دخ سڑی مور اوپلار گناہونا خدای معاف چی صرف پا ناظرے ہوئی اچھے بے حافظ کے قرآن پہ یاد کے اللہ اکبر کبیرہ او بے ایگنا بادا حافظ کو بلس کسانو چے دا سے کسان چے جہنم پہ واجب صلاحی شفاعت بے کئی او چھے بے عالم کے علم پہ باندے ہو کے رسول اللہ صاحب کرامو تا فرمائی او دے ماں صاحب کرامو رب کائنات دے ماں خلیفہ گانو باندے رحمو کی یا رسول اللہ تا خلیفہ گان چوک دی نائب دے چوک دی. رسول اللہ فرمائی ما صاحب کرامو ما میلمان برا جی قدر بے کو یا رسول اللہ دا چوک دی تا میلمان دا خدے وال چوک دی الذین یعتونا من بعدی یروونا حدیثی ویعلمونہا الناس. رسول اللہ ارتا فرمائی آگا کسان چے تاسو تا برا دیا تاسو نبا قرآن حدیث دا کئیے بے نور خلقو تشہیدہ ما میلمان جی. سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ. نو دوستانو قرآن چزدہ کے قرآن یاد کے علم باندے زدہ کے عمل پہ باندے ہو کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو فرمان وارو بس بہتر تا ختم کہوں تاسو اس دالے دالے ترشاہ گورو ڈیر ٹیم خوندا سلائے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کرے دا ندر اللہ عبدن خدای تعالیٰ دے آغا سڑے خوشحال خدای تعالیٰ دے سڑی کور آباد کی دا چوک رسول اللہ دعا غواڑی نو کتا سو غواڑو کنا چی دا رسول اللہ دعا دے ماتر شریک یا ماتر دے برخم علاو سی. رسول اللہ فرمائی خدای دے آغا سڑے خوشحال کی کم سڑے سمیا مقالتی چاچے ما خبر وار وی دلا فحفظہا بیائی یاد اکڑا و وعاہا محفوظ اکڑا جان سرا و اداغا بیائی بلتا و رسول خدای تعالی دے بدخ سڑی کور باندے خوشحالی گانے رہا ہو جی. سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ. دوستانو او بیا داور سر یاد او ساتو قلیل العلم لشمند علم خیر من کثیر العبادہ دیر عبادتنا لج علم صدا اللہ اکبر کبیرہ. رسول اللہ نے دا پتا اس لئے افضل صدقہ افضل صدقہ چا شاید رسول اللہ افضل صدقہ تے تروارونا بہترین صدقہ دادا ان یتعلم المرء المسلم علما ثم یعلمه آخا المسلم چے یو باب دا علم زدکے چو مسئلے دا علم زدکے اب اے بل مسلمان تا ورا سوے. رسول اللہ فرمائی دا بہترین صدقہ دا دا تروارو شخص صدقہ دا. یو بل حدیث پاک چرا جی رسول اللہ فرمائی الناس و رجلان توارا خلق دو قسم باندی دی یو چوک دا رجلان عالم یو عالم دا و متعلم او بل طالب علم دا. رسول اللہ فرمائی ولا خیر فی ما سواہما دین علاوہ ایچی چی خیر نستا یا عالمان جوڑ سو یا طالبان دو کا خیر بارو داد رسول اللہ فرمان دا. بلکہ حدیث پاک جرا جی العالم والمتعلم شریکان فی الخیر فی سائر الناس عالم او طالب علم دا صرف پا خیر چی ٹول و خلچ کو چی شریک دی اما داتر تیویلا چی بھائی تاسو خدا سے خونسو کولا چی اس لارسو مدرس ہوتا وائی بجیس پنجری خدا میں توشول چی راجو دلتا استاد پاتا چینے رو گھنٹا نیمہ ورکو یو باب دا علم زدکو یو چو مسئلے زدکو بیچے داز دکو بیا بلورد بیا راجا گر دیر وچکار کوا مزکے چی مانج او داس مسئلے زدکا چی چو وقت پا گلے روانے دا گلے با دعا گانے تر تا کئی تا عالم الدین خواتا سبک تا ورجے.
پڑان دینے والی مانو بدغا سے کول کنو واڑا کارونا بے کول مزکے بے ساتلے کاروبار بے کول ہے او تجارت بے کول ہے اور سرا بے دا کارونا کول علم بے زدہ کول ہے چرتب بوٹو لاندے ناسو چرتب جھومان چیو چپر لاندے ناسو نو دغا سے کارونا بے کول علمونا بے زدہ کول او دادا چا اسنن مرجی حال ترالو نعمتونا پتنونو خرو دولتونا دیرسل خویادو ساتو آ جناب آ زمانہ لارا فتنو دور دا اولادونا نا گمراہ کیری یہودو نصارا سازشونا دی فتنے دی بچیانا نا گمراہ کیری بیلارے کیری لہذا کوشش کو علم تا بچی روباسو عالمانو تیار مختکو شلو سنیانو تیار مختکو سخیل چے مدرسہ دا مولانا جی مودا مدرسہ دا اور شباز خیل خواتا مین روڈ باندے تقریبا شپیت طالب علمان دیر سرا ستا جان دی شکشلائے درس رواندا نو تا سخپل بچی علم پار روباسو دا سی علم پار روباسو چیا بچیان بیا شاتا دعا گانے تر تکی چی فیدہ بیا آلتا تر رسیری دا سی علم نا